بسم الله الرحمٰن الرحيم اڄ آئون مزارات خرافات جي حوالي سان ڪجهه عرض ڪرڻ چاهيندس. اولياء اڪرام جي مزارات تي انهن بزرگن جي عرس مبارڪ جون تقريبون ٿين ٿيون، جيڪو هڪڙو جائز ۽ بهتر عمل آهي. الله وارن جون مزارون روحاني فيض جو مرڪز آهن. اتي الله تعاليٰ جو ذڪر ٿيندو آهي. نبي ڪريم عليه الصلوة والسلام تي درود و سلام پڙهيو ويندو آهي. مزارات تي حاضري ڏيڻ، نبي ڪريم عليه الصلوة والسلام فرمايو ان سان دنيا ۾ رغبت گهٽبي آهي، آخرت جي ياد زياده ٿيندي آهي. مزارات تي حاضري جو مقصد اهو به نبي ڪريم عليه الصلوة والسلام ارشاد فرمايو ته ان سان موت جي ياد تازه ٿيندي آهي. ليڪن اڄڪلهه بزرگن جي مزارن تي، بزرگن جي عرس جي نالي تي جنهن قسم جا خرافات ماڻهن پيدا ڪيا آهن، انهن جو اسلام سان يا اهل سنت و جماعت جي معمول سان ڪو به تعلق ڪونهي. بزرگن تي، مزارن تي عرس جون تقريبون ٿين ٿيون، اتي غير شرعي عمل ٿين ٿا. منشيات فروش پنهنجا ڌنڌا واپار کولي ان جڳهه تي نشي آور شيون فروخت ڪن ٿا. اتي جنهن قسم جا مجرا ٿين ٿا، جنهن قسم جا ناچ گانا ٿين ٿا، جنهن قسم جو مردن ۽ عورتن جو ميلاپ ٿئي ٿو ۽ جنهن طريقي جي عرياني ۽ فحاشي عام هلي ٿي مزارن جي آس پاس احاطي ۾ درگاهن تي، ان جو شريعت سان ڪو به تعلق ڪونهي، اهو اسلام ۾ شريعت ۾ بلڪل هڪ ناجائز.